ۋەبەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان، ئۇيغۇرنىڭكى ئوتىدا كۆيۈپ، سۈيىدە ئاقىدىغان قەدىرلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، يەنى زەيتۇنبۇرنىدىكى ئۆيۈمدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن، ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان بۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن 47-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا سۈرە زۇمەر، مەككىدە نازىل بولغان 75 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلار. ھازىر ئىستانبۇلدىكى تەقۋىمگە ئاساسەن، دىيانەتنىڭ تەقۋىمىگە ئاساسەن، نۇرغۇن قېرىنداشلىرىمىز ئېغىزلىرىنى ئەتتى. بىز قولىمىزدىكى بۇ، سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ، ئىسلام نېمە؟ دېگەن مۇنۇ كىتابتىكى كۆرسەتمە بويىچە، يەنى قۇرئاندىكى كۆرسەتمە بويىچە، سۈرە بەقەرەنىڭ 187-ئايىتىگە ئاساسەن، ئېغىزىمىزنى يەنە 4تىن 30 نەچچە مىنۇت ئۆتكەن چاغدا بۈگۈنكى ئىپتار، يەنى زورلۇقىمىزنى شۇ چاغقىچە يەيمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنە 4تىن 37 مىنۇت ئۆتكۈچە يەنە 1 سائەت ۋاقتىمىز باركەن، ئىنشائاللا يېرىم سائەتتە مۇنۇ 75 ئايەتنى بىرلىكتە تۈگىتىشكە تىرىشىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭ ئالدىدا بىز ساد سۈرىسى ۋە ساففات سۈرىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. 182 ئايەت ساففات سۈرىسى مەككىدە نازىل بولغان. ئۇندىن باشقا، مەككىدە نازىل بولغان 88 ئايەتلىك ساد سۈرىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ھازىر بىز زۇمەر سۈرىسى مەككىدە نازىل بولغان 75 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. زۇمەر سۈرىسى مەككىدە نازىل بولغان 75 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇ غالىب كەلگۈچى ۋە ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى بولغان ئاللاھ تەرىپىدىن نازىل قىلىنغان كىتابتۇر. ئى مۇھەممەد، بىز بۇ كىتابنى ساڭا ھەق بىلەن نازىل قىلدۇق. شۇنىڭ ئۈچۈن سەن ئاللاھقا دىننى ئۇنىڭغا خالىس قىلغان ھالدا ئىبادەت قىل. بىلگىنكى، خالىس دىن ئاللاھنىڭدۇر. ئاللاھنى قويۇپ، ئەۋلىيالارغا چوقۇنغانلار، بىز ئۇلارغا پەقەت بىزنى ئاللاھقا يېقىنلاشتۇرسۇن دەپ ئىبادەت قىلىمىز دەيدۇ. ئاللاھ ئۇلارنىڭ ئارىسىدا ئۇلار ئىختىلاپ قىلىشقان نەرسە ئۈستىدە ھۆكۈم چىقىرىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ يالغانچىنى ۋە تۇزكورنى ھىدايەت قىلمايدۇ. ئەگەر ئاللاھ پەرزەنتلىك بولۇشنى خالىسا ئىدى، مەخلۇقاتىنىڭ ئىچىدىن خالىغىنىنى تاللايتتى. ئاللاھ بۇنىڭدىن پاكتۇر. ئۇ ئاللاھتۇر، بىردۇر، چەكسىز قۇدرەتلىكتۇر. ئۇ ئاسمانلارنى ۋە زېمىننى ھەق بىلەن ياراتتى. ئۇ كېچىنى كۈندۈزنىڭ ئۈستىگە يۆگەپ تۇرىدۇ، كۈندۈزنى كېچىنىڭ ئۈستىگە يۆگەپ تۇرىدۇ. ئۇ كۈننى ۋە ئاينى بۇيرۇقىغا بويسۇندۇردى. ھەر بىرى بەلگىلەنگەن بىر مۇددەتكە قەدەر ئۆز ئوربىتىسىدا ئايلىنىپ تۇرىدۇ. بىلىڭلاركى، ئۇ غالىب كەلگۈچىدۇر، كۆپ مەغپىرەت قىلغۇچىدۇر. 458-بەتتە، 6-ئايەتتىن مەككىدە نازىل بولغان 75 ئايەتلىك زۇمەر سۈرىسىنىڭ 6-ئايىتىدىن 10-ئايىتىگىچە بىرلىكتە ئۆگىنىمىز. ئۇ سىلەرنى بىر نەپستىن ياراتتى. ئاندىن ئۇنىڭدىن ئۇنىڭ جۈپتىنى مەيدانغا كەلتۈردى. ئۇ سىلەرگە تۆگە، كالا، قوي ۋە ئۆچكىنىڭ ھەر بىرىدىن بىر ئەركەك، بىر چىشى بولۇپ، جەمئىي سەككىز تۇياق ھايۋان چۈشۈرۈپ بەردى. ئۇ سىلەرنى ئانىلىرىڭلارنىڭ قورساقلىرىدا ئۈچ قات قاراڭغۇلۇق ئىچىدە بىر ھالەتتىن يەنە بىر ھالەتكە تەرەققىي قىلدۇرۇپ يارىتىدۇ. ئەنە شۇ ئاللاھتۇر، سىلەرنىڭ رەببىڭلاردۇر. ھەر نەرسىنىڭ ئىگىسىدۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. سىلەر قانداقمۇ بۇرۇلۇپ كېتىدىغانسىلەر؟ ئەگەر كاپىر بولساڭلار، بىلىپ قويۇڭلاركى، ئاللا سىلەرنىڭ ئىمانىڭلارغا موھتاج ئەمەستۇر. ئاللا بەندىلىرىنىڭ كاپىر بولۇشىغا رازى بولمايدۇ. ئەگەر شۈكۈر قىلساڭلار، ئاللا سىلەردىن رازى بولىدۇ. ھېچبىر گۇناھكار باشقىسىنىڭ گۇناھىنى ئۈستىگە ئالمايدۇ. ئاخىرىدا ھەممىڭلار رەببىڭلارنىڭ ھۇزۇرىغا قايتىسىلەر. ئاندىن ئۇ سىلەرگە قىلمىشىڭلارنى ئېيتىپ بېرىدۇ. شۈبھىسىزكى، ئۇ دىلىڭلاردىكىنى بىلگۈچىدۇر. ئىنساننىڭ بېشىغا بىر كۈلپەت كەلسە، رەببىگە چىن يۈرەكتىن دۇئا قىلىدۇ. ئاندىن رەببى ئۇنىڭغا ئۆز تەرىپىدىن بىر نېمەت ئاتا قىلسا، ئىلگىرى ئۇنىڭغا دۇئا قىلغانلىقىنى ئۇنتۇپ قالىدۇ ۋە ئىنسانلارنى ئاللاھنىڭ يولىدىن ئازدۇرۇش ئۈچۈن بەزى كىشىلەرنى ئاللاھ بىلەن ئوخشاش تۇتىدۇ. ئېيتقىنكى، كۇفرىلىقىڭ بىلەن ئازغىنە ۋاقىت بەھرىمەن بولۇپ تۇرغىن، شۈبھىسىزكى سەن دوزاخ ئەھلىدىنسەن. ئەنە شۇ كاپىر ياخشىمۇ ياكى ئاخىرەت ئەندىشىسى ۋە رەببىنىڭ رەھمىتىگە ئېرىشىش ئۈمىدى بىلەن كېچىنىڭ ۋاقىتلىرىنى سەجدە قىلىپ ۋە قىيامدا تۇرۇپ ئىبادەت بىلەن ئۆتكۈزگەن كىشى ياخشىمۇ؟ ئېيتقىنكى، بىلىدىغانلار بىلەن بىلمەيدىغانلار ئوخشاش بولامدۇ؟ بۇنى پەقەت ساپ ئەقىل ئىگىلىرىلا چۈشىنىدۇ. ئى مۇھەممەد، مېنىڭ تۆۋەندىكى سۆزۈمنى ئىنسانلارغا يەتكۈزگىن. ئى مۆمىن بەندىلىرىم، رەببىڭلاردىن قورقۇڭلار. بۇ دۇنيادا ياخشىلىق قىلغانلارغا ياخشىلىق بار. ئاللاھنىڭ زېمىنى كەڭدۇر. سەۋر قىلغۇچىلارغا ئۆز ئەجىرلىرى ھېسابسىز بېرىلىدۇ. بۇ دۇنيادا ياخشىلىق قىلغانلارغا ياخشىلىق بار دەۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەن ئاللاھقا دىننى ئۇنىڭغا خالىس قىلغان ھالدا ئىبادەت قىلىشقا بۇيرۇلدۇم. ھەمدە مۇسۇلمانلارنىڭ ئاۋۋىلى بولۇشقا بۇيرۇلدۇم. ئېيتقىنكى، رەببىمگە ئاسىيلىق قىلسام، بۈيۈك كۈننىڭ ئازابىدىن قورقىمەن. ئېيتقىنكى، مەن ئاللاھقا دىنىمنى خالىس قىلغان ھالدا ئىبادەت قىلىمەن. سىلەر ئاللاھتىن باشقا خالىغىنىڭلارغا ئىبادەت قىلىڭلار. ئېيتقىنكى، ھەقىقىي زىيان تارتقۇچىلار قىيامەت كۈنى ئۆزلىرىنى ۋە ئائىلىلىرىنى زىيان تارتقۇزغۇچىلاردۇر. بىلىڭلاركى، ئەنە شۇ ئاشكارا زىياندۇر. ئۇلارنىڭ ئۈستىدىمۇ ئوتتىن سايىلار، ئاستىدىمۇ سايىلار بولىدۇ. ئاللاھ بەندىلىرىنى ئەنە شۇ ئازاب بىلەن قورقۇتىدۇ. ئى بەندىلىرىم، مەندىن قورقۇڭلار. تاغۇتقا ئىبادەت قىلىشتىن يىراق بولۇپ، ئاللاھقا يۆلەنگەنلەرگە خوش خەۋەر بار. ئۇ ھالدا بەندىلىرىمگە خوش خەۋەر بەرگىن. ئۇ بەندىلىرىم سۆزنى ئاڭلاپ، ئۇنىڭ ئەڭ ياخشىسىغا ئەگەشكەنلەردۇر، ئەگىشىدىغانلاردۇر. ئەنە شۇلار ئاللاھ ھىدايەت قىلغان كىشىلەردۇر. ئەنە شۇلار ساپ ئەقىل ئىگىلىرىدۇر. ئاللاھقا ئەگىشىشمۇ، قەدىرلىك قېرىنداشلار، ساپ ئەقىل ئىگىلىرىنى، يەنى ئەقىلنى، ساپ ئەقىل ئىگىلىرىدۇر دەپتۇ. ئازاب سۆزى تېگىشلىك بولغان كىشىنى سەن دوزاختىن قۇتقۇزالامسەن؟ رەببىدىن قورققانلارغا كەلسەك، ئۇلارغا قەۋەتلەپ سېلىنغان ۋە ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان ئالىي سارايلار بار. بۇنى ئاللاھ ۋەدە قىلدى. ئاللاھ ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ. كۆرمىدىڭمۇ؟ ئاللاھ ئاسماندىن سۇ چۈشۈردى، ئاندىن ئۇ سۇنى زېمىندىكى بۇلاقلارغا كىرگۈزدى. ئاندىن ئۇ سۇ بىلەن رەڭگارەڭ زىرائەت چىقىرىدۇ. ئاندىن ئۇ زىرائەت قۇرۇيدۇ. شۇنىڭ بىلەن سەن ئۇنى سارغىيىپ كەتكەن ھالەتتە كۆرىسەن. ئاندىن ئاللاھ ئۇنى كۇكۇم-تالقان قىلىۋېتىدۇ. شۈبھىسىزكى، بۇنىڭدا ساپ ئەقىل ئىگىلىرى ئۈچۈن نەسىھەت بار. قەدىرلىك قېرىنداشلار، ئەنەس ئالىم ئۇستاز بۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدە مەككىدە نازىل بولغان 75 ئايەتلىك زۇمەر سۈرىسىنىڭكى 17-ئايىتىدىكى تاغۇتقا ئىبادەت قىلىشتىن يىراق بولۇپ، ئاللاھقا يۆنەلگەنلەرگە خوش خەۋەر بار دېگەندىكى تاغۇتقا دېگەنگە ئىزاھات بېرىپ ئۆتەپتۇ. 365-ئىزاھات. تاغۇت ئاتالغۇسى بەقەرە 256دە ئىزاھلاندى دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، شۇ يەرگە قارىۋالساڭلار بولىدىكەن. بىز 460-بەتكە كەلدۇق. 22-ئايەتتىن 31-ئايەتكىچە بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. ئاللاھ كىمنىڭ كۆكسىنى ئىسلامغا ئاچسا، ئۇ كىشى رەببىدىن كەلگەن نۇر ئۈستىدە بولمامدۇ؟ ئاللاھنىڭ زىكرىگە قەلبى قاتتىق بولغۇچىلارغا ۋاي! ئەنە شۇلار ئاشكارا ئازغۇنلۇقتىدۇر. يەنى ئازغۇن دەپ دېگۈچىلەر قانداق كىشىلەرنىڭ ئازغۇن ئىكەنلىكىنى مۇشۇ ئايەتتىن بىلىۋالسا بولىدىكەن. ئاللاھ ئەڭ چىرايلىق سۆزنى ئايەتلىرى بىر-بىرىگە ئوخشىشىدىغان ۋە ئىككى-ئىككىدىن بولغان بىر كىتاب ھالىتىدە نازىل قىلدى. رەببىدىن قورقىدىغان ۋە ئۇنىڭغا ئېھتىرام قىلىدىغانلارنىڭ تېرىلىرى ئۇنىڭدىن تىترەيدۇ. ئۇنىڭدىن ئۇلارنىڭ تېرىلىرى ۋە قەلبلىرى ئاللاھنىڭ زىكرىگە يۇمشايدۇ. ئەنە شۇ كىتاب ئاللاھنىڭ ھىدايىتىدۇر. ئاللاھ ئۇنىڭ بىلەن خالىغان كىشىنى ھىدايەت قىلىدۇ. ئاللاھ ئازدۇرغان كىشىنى ھېچكىم ھىدايەت قىلالمايدۇ. قىيامەت كۈنى ئەڭ يامان ئازابنى يۈزى بىلەن مۇداپىئە قىلىدىغان كىشى ئازابتىن ئەمىن بولىدىغان كىشى بىلەن ئوخشاشمۇ؟ ئۇ كۈنى زالىملارغا قىلمىشىڭلارنىڭ جازاسىنى تېتىڭلار دېيىلىدۇ. ئۇلاردىن بۇرۇنقىلارمۇ راستنى يالغان دېگەنىدى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ باشلىرىغا ئۇلار ئويلىمىغان يەردىن ئازاب كەلدى. ئاللاھ ئۇلارغا بۇ دۇنيا ھاياتىدا خارلىقنى تېتىتتى. ئاخىرەتنىڭ ئازابى تېخىمۇ چوڭدۇر، ئۇلار بۇنى بىلسىچۇ. بىز بۇ قۇرئاندا ئىنسانلار ئۈچۈن ھەر تۈرلۈك مىسالنى بايان قىلدۇق. ئۇلار نەسىھەت ئالغاي. ئۇ تىلى راۋان، مەنىسى روشەن ئەرەبچە قۇرئاندۇر. ئۇلار تەقۋادار بولغاي. ئاللاھ مۇنداق بىر مىسال بايان قىلدى. بىر ئادەم باركى، ئۇنىڭ بىر-بىرى بىلەن زىت بىر قانچە خوجايىنى بار. يەنە بىر ئادەم باركى، ئۇنىڭ بىرلا خوجايىنى بار. بۇ ئىككى ئادەمنىڭ ئەھۋالى ئوخشاش بولامدۇ؟ ئاللاھقا ھەمدۇسانالار بولسۇن، لېكىن ئۇلارنىڭ تولىسى بىلمەيدۇ. ئى مۇھەممەد، سەنمۇ ئۆلىسەن، ئۇلارمۇ ئۆلىدۇ. ئاندىن سىلەر قىيامەت كۈنى رەببىڭلارنىڭ ھۇزۇرىدا دەۋالىشىسىلەر. ئاللاھقا بۆھتان چاپلىغان ياكى ئۆزىگە كەلگەن راستنى يالغان دېگەن ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ كاپىرلارنىڭ جايى جەھەننەمدۇر، شۇنداق ئەمەسمۇ؟ راستنى ئېلىپ كەلگەن كىشى بىلەن ئۇنى تەستىقلىغان كىشىلەرگە كەلسەك، تەقۋادارلار ئەنە شۇلاردۇر. ئۇلار رەببىڭنىڭ ھۇزۇرىدا خالىغان نەرسىلىرىگە ئېرىشىدۇ. مانا بۇ ياخشى ئىش قىلغۇچىلارنىڭ مۇكاپاتىدۇر. چۈنكى ئاللاھ ئۇلارنىڭ ئەڭ يامان ئەمەللىرىنىمۇ يوققا چىقىرىدۇ. ئۇلارنى ئەڭ ياخشى ئەمەللىرى بىلەن مۇكاپاتلايدۇ. ئاللاھ ئۆز بەندىسىنى قوغداشقا يەتمەمدۇ؟ ئۇلار سېنى ئاللاھتىن باشقا مەبۇدلار بىلەن قورقۇتىدۇ. ئاللاھ ئازدۇرغان كىشىنى ھېچكىم ھىدايەت قىلالمايدۇ. ئاللاھ ھىدايەت قىلغان كىشىنى ھېچكىم ئازدۇرالمايدۇ. ئاللاھ غالىب كەلگۈچى ۋە ئىنتىقام ئالغۇچى ئەمەسمۇ؟ ئەگەر ئۇلاردىن ئاسمانلارنى ۋە زېمىننى كىم ياراتتى دەپ سورىساڭ، ئۇلار ئەلۋەتتە ئاللاھ دەيدۇ. ئېيتقىنكى، ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان نەرسىلىرىڭلار توغرىسىدا ئويلىنىپ باقتىڭلارمۇ؟ ئەگەر ئاللاھ ماڭا بىر زىيان يەتكۈزۈشنى ئىرادە قىلسا، ئۇ نەرسىلەر ئاللاھنىڭ زىيىنىنى دەپئى قىلالامدۇ؟ ياكى ئاللاھ ماڭا بىر رەھمەت ئاتا قىلىشنى ئىرادە قىلسا، ئۇ نەرسىلەر ئاللاھنىڭ رەھمىتىنى توسۇۋالالامدۇ؟ ئېيتقىنكى، ماڭا ئاللاھ يېتەرلىكتۇر. تەۋەككۈل قىلغۇچىلار ئاللاھقىلا تەۋەككۈل قىلسۇن. ئېيتقىنكى، ئى قەۋمىم، قولۇڭلاردىن كەلگەننى قىلىڭلار، مەنمۇ قىلىمەن. يېقىندا بىلىپ قالىسىلەر. رەسۋا قىلىدىغان ئازاب، بېشىغا كېلىدىغان ۋە مۇقىم ئازاب ئۈستىگە چۈشىدىغانلارنى. قەدىرلىك قېرىنداشلار، زۇمەر سۈرىسى مەككىدە نازىل بولغان 75 ئايەتلىك سۈرە. بۇ سۈرىنىڭكى ئاخىرقى بەتلىرىگە يېقىنلىشىۋاتىمىز. 462-بەتتە 41-ئايەتتىن 47-ئايەتكىچە بولغان مەزمۇن باركەن، بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. ئى مۇھەممەد، بىز ساڭا بۇ كىتابنى ئىنسانلار ئۈچۈن ھەق بىلەن نازىل قىلدۇق. كىم توغرا يولغا كەلسە، پايدىسى ئۆزىگە بولىدۇ، كىم ئېزىپ كەتسە، زىيىنى ئۆزىگە بولىدۇ. سەن ئۇلارغا ۋەكىل ئەمەس. دېمەك، ئەڭ توغرا يولنىڭ نېمىلىكىنى، قايسى يول ئىكەنلىكىنى ئاللا كۆرسىتىپ بەردى. ئاللا روھلارنى ئۆلگەن چېغىدا ئالىدۇ. ئۆلمىگەن روھلارنى ئۇخلىغان چېغىدا ئالىدۇ. ئاندىن ئۆلۈمىگە ھۆكۈم قىلغان روھلارنى تۇتۇپ قالىدۇ ۋە باشقىلارنى بەلگىلەنگەن مۇددەتكىچە قويۇپ بېرىدۇ. بۇنىڭدا تەپەككۇر قىلىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەر بار. ياكى ئۇلار ئۆزلىرىگە ئاللاھتىن غەيرىنى شاپائەتچىلەر قىلىۋالدىمۇ؟ ئى مۇھەممەد، ئۇلارغا مۇنداق دېگىن، ئۇ شاپائەتچىلىرىڭلار ھېچ نەرسىگە ئىگە بولالمايدىغان ۋە ھېچ نەرسە چۈشىنەلمەيدىغان بولسىمۇ، شۇنداق قىلامسىلەر؟ ئېيتقىنكى، شاپائەتنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ئىلكىدىدۇر. ئۇ ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ئىگىسىدۇر. سىلەر ئاخىرى ئۇنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىسىلەر. ئەھۋال مۇشۇنداق تۇرۇقلۇق. قاچانكى يالغۇز ئاللاھ زىكىر قىلىنسا، ئاخىرەتكە ئىشەنمەيدىغانلارنىڭ قەلبلىرى سىقىلىپ كېتىدۇ. لېكىن ئۇلار ئاللاھتىن باشقا زاتلىرىمۇ زىكىر قىلىنسا، بىردىنلا سۆيۈنۈپ كېتىدۇ. ئېيتقىنكى، ئى ئاللاھ، ئى ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقۇچى، ئۇ غەيىبنى ۋە ئاشكارىنى بىلگۈچى. سەن بەندىلىرىڭنىڭ ئارىسىدا ئۇلار ئىختىلاپ قىلىشقان نەرسە ئۈستىدە ھۆكۈم چىقىرىسەن. ئەگەر يەر يۈزىدىكى بارلىق نەرسىلەر ۋە ئۇنىڭ بىر ئوخشىشى زالىملارنىڭ بولسا ئىدى، ئۇلار قىيامەت كۈنىدىكى ئەڭ يامان ئازابتىن قۇتۇلۇش ئۈچۈن ئۇ بايلىقلىرىنى ئەلۋەتتە فىدىيە قىلىپ بېرەتتى. ئاللاھ ئۇلارنىڭ ئالدىغا ئۇلار ھېچ ئويلىمىغان نەرسىلەرنى چىقىرىدۇ. 48-ئايەتتىن 56-ئايەتكىچە مەزمۇننى ئوقۇيمىز. ئۇلارغا ئۆز قىلمىشلىرىنىڭ يامانلىقلىرى ئاشكارا بولىدۇ ۋە ئۇلارنى ئۆزلىرى مەسخىرە قىلغان نەرسە قورشىۋالىدۇ. ئىنساننىڭ بېشىغا بىر كۈلپەت كەلسە، بىزگە دۇئا قىلىدۇ، ئاندىن بىز ئۇنىڭغا ئۆز تەرىپىمىزدىن بىر نېمەت ئاتا قىلساق، مەن بۇنىڭغا ئۆز بىلىمىم بىلەن ئېرىشتىم، دەيدۇ. ھالبۇكى، ئۇ بىر سىناقتۇر، لېكىن ئۇلارنىڭ تولىسى بىلمەيدۇ. ئۇلاردىن بۇرۇنقىلارمۇ ئەنە شۇنداق سۆزلەرنى دېيىشكەن ئىدى. ئۇلارنىڭ قولغا كەلتۈرگەن نەرسىلىرى ھېچ نېمىگە ئەسقاتمىدى. ئۇلارنىڭ قىلمىشلىرى باشلىرىغا بالا بولغان ئىدى. ئۇلارنىڭ ئىچىدىن زۇلۇم قىلغانلارنىڭ قىلمىشلىرىمۇ يېقىندا باشلىرىغا بالا بولىدۇ. بۇلارمۇ ئاللاھتىن قېچىپ قۇتۇلالمايدۇ. ئۇلار بىلمىدىمىكى؟ ئاللاھ رىزقىنى خالىغان كىشىگە كەڭ قىلىدۇ، تار قىلىدۇ. شۈبھىسىزكى، بۇنىڭدا ئىشىنىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەر بار. ئى مۇھەممەد، مېنىڭ تۆۋەندىكى سۆزۈمنى ئىنسانلارغا يەتكۈزگىن. ئى ئۆزلىرىگە يامانلىق قىلىشتا ھەددىدىن ئاشقان بەندىلىرىم! ئاللانىڭ رەھمىتىدىن نائۈمىد بولماڭلار. شۈبھىسىزكى، ئاللا پۈتۈن گۇناھلارنى مەغپىرەت قىلىدۇ. چۈنكى ئۇ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. سىلەرگە ئازاب كېلىشتىن بۇرۇن، رەببىڭلارغا يۆنىلىڭلار ۋە ئۇنىڭغا تەسلىم بولۇڭلار. سىلەر ئازاب كەلگەندىن كېيىن ھېچ ياردەم كۆرمەيسىلەر. رەببىڭلار تەرىپىدىن سىلەرگە نازىل قىلىنغان قۇرئانغا ئەگىشىڭلار. بۇنى سىلەرگە ئازاب تويماي قالغان چېغىڭلاردا ئۇشتۇمتۇت كېلىشتىن بۇرۇن قىلىڭلار. بولمىسا كىشى، ۋاي ئىسىت! ئاللاھقا ئىتائەت قىلىشتا كەمچىلىك ئۆتكۈزۈپتىمەن، مەن مەسخىرە قىلغۇچىلاردىن ئىدىم، دەيدۇ. ئاللا دەۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىز دېمىدۇق، قۇرئانغا ئەگىشىڭلار، رەببىڭلاردىن نازىل قىلىنغان دەۋاتىدۇ. 57-ئايەتتىن 67-ئايەتكىچە زۇمەر سۈرىسى مەككىدە نازىل بولغان 75 ئايەتلىك سۈرە، قەدىرلىك قېرىنداشلار. ياكى ئەگەر ئاللا مېنى ھىدايەت قىلسا ئىدى، مەن چوقۇم تەقۋادارلاردىن بولاتتىم دەيدۇ. ياكى ئازابنى كۆرگەن چېغىدا، كاشكى دۇنياغا قايتىپ، ياخشى ئىش قىلغۇچىلاردىن بولسام، دەيدۇ. ئاللا ئۇنىڭغا مۇنداق دەيدۇ: ياق، ئۇنداق ئەمەس. ئۆز ۋاقتىدا ساڭا ئايەتلىرىم كەلدى. لېكىن سەن ئۇلارنى يالغان دېدىڭ، ئۆزۈڭنى چوڭ تۇتتۇڭ ۋە تۇزكورلاردىن بولدۇڭ. ئاللاھقا بۆھتان چاپلىغانلارنى قىيامەت كۈنى يۈزلىرى قارىيىپ كەتكەن بىر ھالەتتە كۆرىسەن. چوڭچىلىق قىلغۇچىلارنىڭ ئورنى جەھەننەمدۇر. شۇنداق ئەمەسمۇ؟ ئاللاھ تەقۋادار بولغانلارنى ئىمتىھاندىن ئۆتكەنلىكى ئۈچۈن قۇتقۇزىدۇ. ئۇلارغا ھېچ يامانلىق يەتمەيدۇ. ئۇلار ھەرگىزمۇ غەمكىن بولمايدۇ. ئاللاھ ھەر نەرسىنىڭ ياراتقۇچىسىدۇر ۋە ھەر نەرسىنىڭ باشقۇرغۇچىسىدۇر. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ئاچقۇچلىرىنىڭ ئىگىسىدۇر. ئاللاھنىڭ ئايەتلىرىگە كاپىر بولغانلار ئەلۋەتتە زىيان تارتقۇچىلاردۇر. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئى جاھىللار، سىلەر يەنىلا مېنى ئاللاھتىن غەيرىگە ئىبادەت قىلىشقا بۇيرۇمسىلەر؟ ئى مۇھەممەد، ساڭا ۋە سەندىن ئىلگىرىكىلەرگە ئەگەر شېرىك كەلتۈرسەڭ، ئەمىلىڭ بىكار بولۇپ كېتىدۇ ۋە زىيان تارتقۇچىلاردىن بولۇپ كېتىسەن، دەپ ۋەھىي قىلىندى. شۇڭا ئاللاھقىلا ئىبادەت قىل ۋە شۈكۈر قىلغۇچىلاردىن بول. ئۇلار ئاللاھنى ئۆز لايىقىدا قەدىرلىمىدى. ھالبۇكى، پۈتۈن زېمىن قىيامەت كۈنى ئاللاھنىڭ چاڭگىلىدىدۇر. ئاسمانلار ئاللاھنىڭ ئوڭ قولىدا تۈرۈلگۈچىدۇر. ئاللاھ مۇشرىكلار شېرىك قىلغان نەرسىلەردىن پاك ۋە ئۈستۈندۇر. سۇر ئەلۋەتتە چېلىنىدۇ. ئۇ چاغدا ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى كىشىلەر ھوشىدىن كېتىپ يىقىلىدۇ. ئاللاھ خالىغان كىشىلەر مۇستەسنا. ئاندىن كېيىن سۇر يەنە بىر قېتىم چېلىنىدۇ. شۇنىڭ بىلەن ئىنسانلار بىردىنلا ئورنىدىن تۇرۇپ، ئەتراپقا قارايدۇ. زېمىن رەببىنىڭ نۇرى بىلەن يورۇيدۇ، كىتابلار قويۇلىدۇ. نەبىيلەر ۋە گۇۋاھچىلار كەلتۈرۈلىدۇ. ئۇلارنىڭ ئارىسىدا ئادىللىق بىلەن ھۆكۈم چىقىرىلىدۇ. ئۇلارغا زۇلۇم قىلىنمايدۇ. ھەر كىشىگە ئۆز ئەمىلىنىڭ جازا ۋە مۇكاپاتى بېرىلىدۇ. ئاللاھ ئۇلارنىڭ قىلمىشلىرىنى ئوبدان بىلگۈچىدۇر. كاپىرلار گۇرۇھ-گۇرۇھ ھالەتتە جەھەننەمگە ھەيدىلىدۇ. ئۇلار جەھەننەمگە يېتىپ كەلگەندە، جەھەننەمنىڭ دەرۋازىلىرى ئېچىلىدۇ ۋە جەھەننەمنىڭ دەرۋازىۋەنلىرى ئۇلارغا، سىلەرگە ئۆز ئىچىڭلاردىن رەببىڭلارنىڭ ئايەتلىرىنى سىلەرگە تىلاۋەت قىلىدىغان ۋە سىلەرنى بۇ كۈنۈڭلارغا مۇلاقات بولۇشتىن ئاگاھلاندۇرىدىغان ئەلچىلەر كەلمىگەنمىدى؟ دەيدۇ. كاپىرلار، شۇنداق، ئەلۋەتتە كەلگەن ئىدى، لېكىن ئازاب سۆزى كاپىرلارغا تېگىشلىك بولدى، دەيدۇ. ئۇلارغا، جەھەننەمنىڭ دەرۋازىلىرىدىن كىرىڭلار، سىلەر ئۇنىڭ ئىچىدە مەڭگۈ قالىسىلەر، چوڭچىلىق قىلغۇچىلارنىڭ جايى نېمىدېگەن يامان، دېيىلىدۇ. رەببىگە تەقۋادارلىق قىلغانلار گۇرۇھ-گۇرۇھ ھالەتتە جەننەتكە ئېلىپ مېڭىلىدۇ. ئۇلار جەننەتكە يېتىپ كەلگەندە، جەننەتنىڭ دەرۋازىلىرى ئېچىلىپ بولغان بولىدۇ. جەننەتنىڭ دەرۋازىۋەنلىرى ئۇلارغا، سالام سىلەرگە، خوش كەلدىڭلار، قېنى، جەننەتكە مەرھەمەت، بۇ يەردە مەڭگۈ قالىسىلەر، دېيىلىدۇ. ئۇلار بىزگە بەرگەن ۋەدىسىدە تۇرغان ۋە بىزنى بۇ يەرگە ۋارىس قىلغان ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇن. جەننەتتە خالىغان يېرىمىزگە ئورۇنلىشالايمىز. ئەمەل قىلغۇچىلارنىڭ مۇكاپاتى نېمە دېگەن ياخشى، دەيدۇ. پەرىشتىلەرنى ئەرشنىڭ چۆرىسىنى ئوراپ تۇرۇۋاتقان ۋە سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دەۋاتقان ھالەتتە كۆرىسەن. ئىنسانلارنىڭ ئارىسىدا ئادىللىق بىلەن ھۆكۈم چىقىرىلىدۇ ۋە ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇن، دېيىلىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردە ئەسلىدە، قەدىرلىك قېرىنداشلار، بۇ ئايەتتە وقضي بينهم بالحق، بۇ يەردىكى بالحق دېيىلگەن، بۇ يەردە ئادىللىق بىلەن ھۆكۈم چىقىرىلىدۇ دەپتۇ. باشقا تەرجىمىلەردە بۇنداق ئالماڭلار، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئاللا ئۆزىنىڭ مەرھەمىتى بىلەن ھۆكۈم چىقىرىدۇ. ئەگەر ئادىللىق بىلەن ھۆكۈم چىقىرىدىغان بولسا، ئۇ يەردە، يەنى جەننەتكە كىرىدىغان ئادەم ناھايىتى ئاز ياكى يوق بولۇشى مۇمكىن. چۈنكى ئاللانىڭكى مەرھەمەت، رەھمان سۈپىتى ئۇ يەردە تەجەللى بولىدۇ. رەھمان، رەھىم سۈپىتى دەپ مانداق ئالىدىغانلارمۇ بار، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. بۈگۈنكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن سۈرە زۇمەرنىڭ، يەنى مەككىدە نازىل بولغان 75 ئايەتلىك سۈرىنى بىرلىكتە تەرجىمىسىدىن ئۆگىنىپ ئۆتتۇق. ئاللا بىزگە بۇ سۈرىلەر، بۇ ئايەتلەرنىڭكى ھاياتىمىزنى يېڭىدىن بەرپا قىلىش ئۈچۈن بىزگە يول كۆرسەتكۈچى چىراغ، نۇرلۇق چىراغ، يول خەرىتىسى، قەلبىمىزنىڭ كېسەللىكلىرىنىڭ، روھىي كېسەللىكلىرىمىزنىڭ شىپاسى ئىكەنلىكى ئېنىق ئايدىڭ تۇرۇپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. رامىزان ئېيى ھەقىقەتەن قۇرئان ئېيىدۇر. بۇ قۇرئان ئېيىنى قۇرئان بىلەن، قۇرئاننىڭ ئايەتلىرى بىلەن ئۆتكۈزگەن بارلىق قېرىنداشلارغا ۋە روزا تۇتقان بارلىق قېرىنداشلارغا ئاللاھنىڭ رەھمىتى بولسۇن. ھاياتىڭلار رامىزان، يەنى قۇرئان بىلەن ئىچقۇيۇن تاشقۇيۇن بولىدىغان ۋە قىيامىتىڭلار، ئاخىرىتىڭلار ھېيت، بايرام بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، ئەتە ئەتىگىنى 48-قۇرئان ھالقىمىزدا، فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا غافىر سۈرىسىدىن باشلايمىز. مەككىدە نازىل بولغان 85 ئايەتكەن. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.